انچو کہ گوستگیں پروگرام تہا ما بلوچی آب ڈسکس کتاں۔ ما گوشت کہ آب آنی دو کیٹیگریز آں، کشاب، جوان آب۔ کشاب واول ءَ گوشنت، جوان آب کانسوننٹ ءَ گوشنت۔ آباں چہ رند مئے گورا کئیت ایں گال۔ آبانی مچی کہ یک بزانتے بدنت، آئی ءَ را لبز گوشنت یا گال گوشنت۔ انچو کہ لوگ، لوگ تہا سئے آب ہور انت، لام، واو، گاپ۔ یا پس، گوک، بز، اشانی تہا پس تہا دو آب ہور انت، پے و سین۔ انگلش تہا گال ءَ ورڈ گوشاں۔ The meaningful combination of letter is called word. مطلب کہ لیٹرانی انچیں کمبینیشن بہ بی کہ آ یک معنی بداریت۔ آ ہما زبان تہا آئی ءَ یک سرپدی بہ بیت۔ بغیر سرپدی اگاں ما انچو مڑی گال چیاں آباں ہور بکنیں، آیانی ہچ معنی در مئے، آئی ءَ ما گال گوشت نہ کنیں۔ گال ما ہما کسیں چیز ءَ گوشت کنیں کہ آئی یک سرپدی بہ بیت۔ انچو کہ آب وت مہ وت ملاں گال ءَ جوڑ کناں، گال کہ وہدے وت مہ وت ہور بہ باں و آئی یک سرپدی ءِ دیما بئیت، آئی ءَ را ما گال رد گوشیں، یعنی سینٹینس۔ گال رد ءَ انگلش تہا سینٹینس گوشاں۔ سینٹینس ءِ ڈیفینیشن اش انت کہ meaningful combination of words is called sentence. اشی مطلب اے بیت کہ ما وہدے کہ گال ہور کنیں و آیانی یک معنی در بیتیں۔ انچو کہ من گوشاں کہ من لوگا روگا آں، سئے لبز، من لوگا روگا آں۔ دیم مرد سرپد بیت کہ من چے گوشگ لوٹاں۔ اگاں من بگوشاں بیا، برو، نند و پادا، دیم مرد سرپد نہ بیت کہ آ من چے گوشگ لوٹگاں۔ آیا گوشگاں بیا، برو، بنند، پادا، اشی ہچ مفہوم واضح نہ بیگیں۔ پمشکا ایلیں لبزانی ہوریا ما گال رد یا سینٹینس گوشت نہ کنیں۔ سینٹینس ہمائیں کہ آئی ءِ یک میننگ ءِ در بئیت، یک سرپدی ءِ در بئیت۔ اگاں بلوچی تہا ما گوشیں کہ گالانی سرجمی مچی کہ یک زانتے بدنت، گالانی سرجمی مچی کہ یک بزانتے بدنت، آئی ءَ را ما گال رد گوشیں۔ مطلب the meaningful combination of words is called sentence. وہدے کہ سینٹینس ہور باں، آ پیراگراف ءَ جوڑ کناں۔ پیراگراف ءَ بلوچی تہا مچ رد گوشاں۔ گال رد وہدے کہ ہور بنت، آ مچ رد ءَ جوڑ کننت۔ مچ رد انگلش تہا پیراگراف ءَ گوشاں۔ A section of writing discussing a single theme indicated by a new line is called paragraph. مطلب ایش انت کہ یکیں پیمیں، یکیں وڑیں جملہ یعنی ہوری کہ آ یک تھیم ءِ، یک مقصد ءِ بیان کنگ ءَ بہ باں، آئی ءَ را ما پیراگراف گوشیں۔ فرض بکن یک اگاں ما مضمون ءَ نویسگاں تو آئی تہا ما یک شخصیتی سرا مضمون ءَ نویساں۔ درستاں چہ پہلا ما آئی ءِ کسانی ءَ ڈسکس کناں۔ گڑا وہدے کہ ما آئی ءِ جوانی ءَ ڈسکس کنگ ءَ لگاں، گڑا ما دگہ پیراگراف ءِ نوکیں لائن ءَ چہ شروع کناں۔ اگاں وہدے پدا ما آئی ءِ کردار ءَ ڈسکس کنگ ءَ لگاں، فرض کن سیاسی شخصیتے، سیاسی کردار ءَ و آئی ءِ کاراں ڈسکس کنگ ءَ لگاں، گڑا ما یک دگہ مچ ردے اسٹارٹ کناں، شروع کناں، آ نوکیں لائن ءَ چہ شروع بیتیں۔ ہر مچ رد یک نوکیں لائن ءَ چہ، ردی ءَ چہ اسٹارٹ بیتیں۔ انچو لائن ءَ بلوچی توکا رد گوشاں، ما نوکیں رد ءَ چہ آئی اسٹارٹ کنیں، آئی پہچان بھی ہمشیں کہ آ یک نوکیں رد ءَ چہ اسٹارٹ کنگ بیتیں۔ گال ردانی مچی کہ گوں یک دومی ءَ ہمگرنچ بہ بنت، آئی ءَ را ما مچ رد گوشیں۔ مچ رد ءَ انگلش تہا پیراگراف گوشنت۔ A section of writing discussing a single theme indicated by a new line is called paragraph.